بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على النور واهله. പ്രിയപ്പെട്ടവരെ, പുണ്യങ്ങളുടെ പൂക്കാലമായ റമളാനാണല്ലോ. അല്ലാഹു തആല നമ്മുടെ അഅമാലുകളെ, സൽക്കർമ്മങ്ങളെ നമ്മളിൽ നിന്നും സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. നാം ഓതുന്ന ഖുർആൻ പാരായണത്തെ, ദിക്ർ, സ്വലാത്തുകളെ, നിസ്കാരത്തെ, ദാനധർമ്മങ്ങളെയൊക്കെ അല്ലാഹു തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. നമ്മുടെ എല്ലാവരുടെയും പ്രിയപ്പെട്ട പലരും ഇന്ന് ഖബറിലാണ്. നമ്മുടെ കൂട്ടത്തിലെ പലരുടെയും മാതാപിതാക്കൾ ഇന്ന് ഖബറിലാണ്. വല്യുപ്പ വല്യുമ്മമാർ ഇന്ന് ഖബറിലാണ്. നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട പല സുഹൃത്തുക്കളും ഇന്ന് ഖബറിലാണ്. അവരെയൊക്കെ നാം ഓർക്കണം. അവർക്ക് വേണ്ടി പ്രത്യേകം നാം ദുആ ചെയ്യണം. അവർക്ക് വേണ്ടി ഖുർആൻ, ദിക്റുകൾ, ദാനധർമ്മങ്ങൾ ഹദിയ ചെയ്ത് ദുആ ചെയ്യണം. അതവർക്ക് ഖബറിൽ വലിയൊരു ആശ്വാസം കിട്ടാൻ കാരണമാകും. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട മരണപ്പെട്ടുപോയ എല്ലാവരുടെയും ഖബർ സ്വർഗപ്പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാവട്ടെ. വല്ല അദാബും അവരിന്ന് ഖബറിൽ അനുഭവിക്കുന്നുണ്ടെങ്കിൽ ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ അവർക്ക് വേണ്ടി ചൊല്ലാൻ പോകുന്ന തഹ്ലീലിൻ്റെയും സൂറത്തുൽ ഇഖ്ലാസിൻ്റെയും യാസീൻ സൂറത്തിൻ്റെയും ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു തആല അവരുടെ ദോഷങ്ങളൊക്കെ ഈ പുണ്യ റമളാനിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് പുറത്തു കൊടുക്കുമാറാവട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ മജ്ലിസ് ആരംഭിക്കുകയാണ്. ആദ്യം തഹ്ലീൽ ചൊല്ലുകയാണ്. ജദ്ദിദൂ ഈമാനകും വനവ്വിറൂ ഖുലൂബകും വസയ്യിനൂ അൽസിനതകും ബിഖൗലി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له
له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فاغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم 2 فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمصنكم منا عذاب أليم قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون
أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا الذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون
لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي ينشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس
الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. അൽഹംദുലില്ലാഹ്. അല്ലാഹു തആല നമ്മൾ ഓതിയ സൂറത്തുൽ യാസീൻ, സൂറത്തുൽ ഇഖ്ലാസ്, മുഅവ്വിദത്തൈനി, ഫാത്തിഹ, അതുപോലെ തഹ്ലീൽ എല്ലാം നമ്മളിൽ നിന്നും സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഈ സമയം തന്നെ അതിൻ്റെ മിഥ്ല സവാബിന് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാവട്ടെ. അവരുടെ ദോഷങ്ങളൊക്കെ അല്ലാഹു തആല പുറത്തു കൊടുക്കുമാറാവട്ടെ. അവർക്കെല്ലാവർക്കും അല്ലാഹു മഗ്ഫിറത്തും മർഹമത്തും നൽകുമാറാവട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അർഹമുറഹീമായ അൽ മലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ഓതിയതും ചൊല്ലിയതും നീ ഖബൂലാക്കണേ അല്ലാ, സ്വീകരിക്കണേ അല്ലാ. മരണപ്പെട്ടു പോയ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ടവരുടെ ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ മിഥ്ല സവാബിനെ നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ കൊണ്ടവർക്ക് നീ ഖബറിൽ നല്ല സന്തോഷം നൽകണേ അല്ലാ, സന്തോഷം നൽകണേ അല്ലാ. അവരിൽ ആരെങ്കിലും വല്ല അദാബും അനുഭവിക്കുന്നുണ്ടെങ്കിൽ ഈ പുണ്യ റമളാനിൽ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സൂറത്തുൽ യാസീൻ, മറ്റു അദ്കാറുകളുടെയും സൂറത്തുകളുടെയും ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാവരുടെയും ഖബറിൽ നീ വിശാലത നൽകണേ അല്ലാ, സ്വർഗ്ഗപ്പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാ, അദാബുകളെ ഉയർത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാ. ഒരുപാട് നന്മകൾ ഈ പുണ്യ റമളാനിൽ ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നിന്റെ റഹ്മത്ത് നൽകണേ അല്ലാ, നിന്റെ കാരുണ്യം നൽകണേ അല്ലാ. റമളാൻ 1 മുതൽ ഞങ്ങൾ ചൊല്ലുകയാണ് അല്ലാഹുമ്മ റഹംനി യാ അർഹമർ റഹീമീൻ. അല്ലാഹുവേ, നീ എനിക്ക് കാരുണ്യം ചെയ്യണമേ. യാ അർഹമർ റഹീമീൻ, കാരുണ്യം ചെയ്യുന്നവരിൽ ഏറ്റവും ഉത്തമനായ, ഏറ്റവും കാരുണ്യവാനായ അല്ലാഹുവേ എന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് ഞങ്ങൾ ചൊല്ലുന്നു. അല്ലാഹുവേ, നിന്റെ റഹ്മത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാ. റഹ്മത്തിന്റെ 10 അവസാനിക്കും മുമ്പ് ഒരുപാട് തവണ മനസ്സറിഞ്ഞ് ചൊല്ലാനുള്ള ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ, തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. നിന്റെ റഹ്മത്ത് കൊണ്ട് വിജയിച്ചവരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഒരുപാട് ആളുകൾ ഒരുപാട് ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ വെച്ച് പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. പല മുറാദുകൾ വെച്ചിട്ടുമാണ് പലരും ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്നത്, ദിക്റുകൾ ചൊല്ലുന്നത്. അല്ലാഹുവേ, എല്ലാം നീ കാണുന്നുണ്ടല്ലോ. ഈ പുണ്യ റമളാനിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവരുടെയും മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കണേ അല്ലാ. രോഗങ്ങൾക്ക് നീ അത്ഭുത ശിഫ നൽകണേ അല്ലാ. മാനസികമായും ശാരീരികമായും പ്രയാസപ്പെടുന്ന, വേദന അനുഭവിക്കുന്ന എത്രയോ വിശ്വാസിനികൾ അല്ലാഹുവേ, ഈ പുണ്യ റമളാനിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവരുടെയും ടെൻഷൻ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. എല്ലാവരുടെയും പ്രശ്നങ്ങൾക്ക് നീ പരിഹാരം നൽകണേ അല്ലാ. എല്ലാവരുടെയും നല്ല ഉദ്ദേശങ്ങൾ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മക്കൾക്ക് പരീക്ഷയുടെ കാലമാണ്. പരീക്ഷകളിലെല്ലാം നീ ഉന്നത വിജയം നൽകണേ അല്ലാ, ഉന്നത വിജയം നൽകണേ റഹ്മാനേ. വീട്ടുകാർക്കും മാതാപിതാക്കൾക്കും സമൂഹത്തിനും ഉപകരിക്കുന്ന നല്ല സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കി ഞങ്ങളുടെ മക്കളെയെല്ലാം നീ മാറ്റണേ അല്ലാ. മോശമായ കാര്യങ്ങളിൽ നിന്നെല്ലാം, മോശപ്പെട്ട കൂട്ടുകെട്ടുകളിൽ നിന്നെല്ലാം ഞങ്ങളുടെ മക്കളെ നീ കാക്കണേ അല്ലാ. നല്ല കൂട്ടുകെട്ടുകൾ നൽകണേ അല്ലാ, നല്ല സുഹൃത്തു ബന്ധങ്ങൾ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, എല്ലാ പരീക്ഷകളിലും പരീക്ഷണങ്ങളിലും ഞങ്ങൾക്ക് നീ വിജയം നൽകണേ അല്ലാ, വിജയം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ. അവസാനം കാമിലായ ഈമാനോടെ കലിമത്തു തൗഹീദ് ഉച്ചരിച്ച് മുത്തുനബിയെ കണ്ട് സ്വർഗം കണ്ട് നല്ല മജ്ലിസിൽ നല്ലതുമായി ബന്ധപ്പെട്ടിരിക്കുമ്പോൾ ഞങ്ങളുടെ റൂഹിനെ നീ എടുക്കണേ അല്ലാ. മരണസമയത്ത് നീ പ്രയാസം നൽകല്ലേ അല്ലാ, വിഷമം നൽകല്ലേ അല്ലാ. കാമിലായ ഈമാനോടുകൂടെ ഞങ്ങളെല്ലാവരെയും നീ മരിപ്പിക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ സ്വർഗം നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ നരകത്തെ തൊട്ട് കാവൽ നൽകണേ അല്ലാ. അശ്ഹദു അല്ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു വസ്തഗ്ഫിറുല്ലാഹ് അസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനൻ നാർ. അല്ലാഹുമ്മ അഹ്സിൻ ആഖിബതനാ ഫിൽ ഉമൂരി കുല്ലിഹാ വഅജിർനാ മിൻ ഖിസിയിദ് ദുനിയാ വഅദാബിൽ ആഖിറ
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وارحمنا برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.